تعنا حبلنا زخبركم من زخبركن انت ملكتنا انا ساعات هيدنا لكم زلنا وانا ونا اقدست معبارتات ساعات نباخم ناب زخبركم تملكتنا بالكونيو كم تلمدما لايك شير سبسكرايب ناقبركم بيتسب مردات يمسك تكونوا بخبر بمعدام حزي ناب زردروم كنبل بفلمام نإتيكيتينج زكاوم زلو أكلات تقمام مزقود لمن أي مسرح عقم زحصر من يمكبل بيرو مقوعزيات تقراي فليتو لهم أزي تقلت بيرو مقوعزيات تقراي هلو كنتات من قدين مقوعزيان تقراين كنتات حدقات ترافيكين مسرب بمقوار مسر كوميشن بوليس تقراي حبراو مقلت أبزحب اللوان كوينم على في بيرو ترانسبورت تقراي تتعدل لمنقشت أبزحب ومبرهي تكنولوجي إتيكيتينج برك تزبلت أقام كابز فتح دهر محبار بفلايد ما بزحي قاوم وساخ تاريفها بمنحر يزفتر مقلل أن سلفن كم زنكي حبير ملهم بيتفت مقوعز ختمه مغلين مسرح تكبر إتيكيتينج تكنولوجي مقوام سيبو دما بيت مخري كتما مغلي أبز ترخبلو نايزة مدرخ ولا كوانتن برم أب مرد أبز أحناني لهم أي تتعدل منقشهم وسخم دما إتيكيتينج تكنولوجي بزملكت معخن زينا FM مغلي 104.4 نمحبر سبزدنا قراب بايتا زي اللحكي تمحالف ودحر مبال بيرو مقوعز يتقراي أبز يتحت تلوز تمحلل فمدى سلازخذ كرامي قبايل ملهم إتيكيتينج تكنولوجي بزملكات تقمم مزقول لهم قلع أكلات نت تكنولوجي أو ولا كوانت هالو جنا كاب مفلمتو مزملكتو ماكلات بمرد أن سرع جرتا وطيئو أب تكبار زو على مخانو أزخاخير ملهم بتكنولوجي إتيكيتينج تقيمم كاب حد تقعازين محكم تقادل تحد غرش بمقراص أب زحلفو سلسوارح نكوميشن حربنيتات تقراي أستات 4 مليون برعاتوي كم بتتقبره قلتو ملهم معبرنا يقطر لهم دحرتي أبي منغو تقراين منغست فيدرال نسافين زلو ترسيبو أبلات قجل مكتال تقبراس من معنى تقوى مقرات تقابوتات بريتوريا مغلاتهم لهم أبي تحت مسرح مكتال من رقات مخبارن حبرة أفريقيا زوما قجل العروض كيلاتات حبرة أفريقيا مغلاتهم أبزلو اللوان كفلي قدات بوليتيكا سلام دحنة كوميشن حبرة أفريقيا كم زحبرو أبلات حدا قجل مكتال تقبراس من مع زكتات العروض كيلاتات حبرة أفريقيا تمالي أماس يوم مغلم اتوامي حبيرو زلهم بمسرة حبريتات كوميشن أب كتتل تكبراتي أب حدار كلتشن عصد حمشن عمس مرت أب مونغو فيدرال منجستن هدبويان حارنة تقراين تفر مسبب مع التقباب راز كتاتلو لعلوت كيلاتات وسان قدر لهم زبلهم أبلات كتتل داقم سرحة من مجمارنا بمغلاتهم والله يبلم توم أبلات دحري من حدار عرفتين أب مغل داقم كم سوافر ونقلت توم زي تفتح قدات من معنى بريتوريا مخنيات تقونس مسحابني خولي كم زلو يقلس بفلايد ما مدحان تمزابلتن موحاس جزاته حدن تقراين تقند زعبا مخانو جزاو محدار حاويسو كالوتو دباتن قجلتاتن كملاسي تقلبلهم كدماي منشتر أبي أحمد بقدو قداي نايتي والكايت كبل زقل صو سفح زوبا معراب تقراي بوان كوينات تقراي كابل تفرالي كوابتات تهاجر كون تاقلل استمزابلون أب بوزح بوتات مليسو من أبرامي مرحلون كبل تزاري بنيرهم هاتقيمو نازلو قداي والكايت زبل أبي أحمد تغلل أمحرا أب وان كوينات كمناتو بمحزم محادر زلون أكال تقراي زخونن كوابتات كركب كم زقبانيو أفليتو زلام اتخبابي بشنخ كل لمحارا والكايت تبهيلو تقوع خوين بوغان تقراي جن والكايت نحنت وردا معراب تقراي زو كل ترايوم كدمو هلون لعلو خلون نستمزابلو سبات ناب مربتهم كملسو لهم أبكا كندوم كوينو زو سنيلن ناب قزوم تمليسهم بحق أقباب يوصنو زبل قوامي زلنا بمبال مرقص منقص فيدرال ينطيرو زلام أبا مجمار كوينات تقراي لعل 1 مليون هزبي كاب تخباب تمزابلو أبوشت تغلل أبزركبا معسكرات نمكران حسم تساطعي كم زركبي فلات تي زشجرنا نجر أب كباب والقايد زلقيو لك حرستاي زريو مهرتي كم صب خلو سدت من مزبال سقاي زري أو مكاب كاروت حيلتات رديت صب حيلتات لهم زت مزابل أي تخيدني لهم حيزم موت مزابل زيت مالوسو له كبابي توم سبات كملوسو سلا زيد اللي زي كونست مزابل تتحجاز قبر بوليتيكا وجل بمهلا وكبلي خاص تسميهم لك يعب مسوات زنا برو بدقم زلمنو جل سلفتات دمات مزابل تهلون أم زنا وحلم يوم كبل نما راح تتقراي كوكس تسميهم بوغان سب مز تقراي من محدار تخبابنا بتقدم خوينا زدبرو نخملس ستاتس كو كرغاغص منغس فيدرال نخلل محارب مقدار كفصمو اي كالن كبل ينقفهم ابي جن حجونا ابو زلو حيلي زحلفو ملختي حزبنا بغزو يملس سرحو يسراح نحنا دما بوليتيكانا كتعاتنا نقتل حزب جن كسقيبلون زبلي بمبال يصوع مزي بزتاساسر بزعباتي ابو شو تقراي زلو بوليتيكاو كونتات تكون ريتو زحابو خوينم حجي اب تقراي تزمد سلام الله مس تفلالي اكالات تزراري به حزب تقراي سلام اللمعات
ህወሓትን ዝደሊ ሕጂ ካብ ዘሎ መከራ ዘውጾ ከም ካልኦት ክባብታት ክለምዕ ምስ ካልኦት ክባብታት ህዝቢ ብሰላም ክነብር ዝደሊ ኣብ ትግራይ ብፍላይ ድማ በተወዳዳሪ ዘይብሎም ውድባት ፖለቲካ ከም ዘለው ግን ድማ ንህወሓት ካብ ምዕጃብ ሓሊፎም ካልኦት ትርጉም ዘሎ ስራሕ ክሰርሑ ዘይኽእሉ እዮም ክብል ነቂፎም እቲ ጸገም እቲ ህዝቢ ኣብ ፖለቲካ መድረኽ እምበር ተዋሳእ ክኸውን ዘይምኽኣል እዩ ተቃውሞ ሰልፍታት ትግራይ ተራ ዓጃቢ ተዋሳእ እምበር ተራ መሪሕ ተዋሳኢ ክጻወቱ ይካሉን ክልቲኦም ዘለውሉ ብርክ ክቕየር እንተኽኢሉ ግን ብዙሕ ነገር ክቕየር ኢለ ኣሓስብ ይብል እቲ ቀዳማይ ሚኒስተር ምስቲ ናይ ልሙቕነ ዝነበረ ጉንፅታት ብዝተኣሰር ትሕዝ ስማዕ ዘሎ ድምፂ ከም ድምፂ ጽሑፊና ንቆጥሮ መጥናው ትንኩያታት ይካየዱሎ ኢድኩም ኣክቡ ጥራይና ክንብል እንደደሊ ክብል ብጥንቃቐን ጠመተ መንግስቲ ኢትዮጵያን ኣብቶም ባንዳታት ዝበሎም ከይኮነስ ኣብቶም መሰረት ኢትዮጵያ ዝነቃነቁ ዝበሎም ግን በስም ዘይጠቀሶም ጥላት ከም ዝኾነ ክዛረቡ ተሰሚዑ ነይሮም ብጀነራል ታደሰ ወረደ ዝምራሕ ጊዜያዊ ምሕዳር ትግራይ ነቶም ኣብ ከቢድ ጸገም ወዲቖም ዘለው ተመዛበልትን ኣብ መረበቶም ክመልሶም ዘይምኽኣሉ ክንቀፍ ጸንሐ ኮይኖም ምስ ኣዘዝቲ ሓይልታት ትግራይን መራሕቲ ህወሓትን ብዘይምቅዳው ስልጣን ረኪቡ ካብ ተኸለል ዝወፀ ፕሬዝደንት ጊዜያዊ ምሕዳር ዝነበረ ኣይተ ጌታቸው ረዳ ግን ተመዛበልቲ ከይምለሱ ዕንቅፋት ዝኸውን ዘሎ ህወሓትን እቲ ጊዜያዊ ምሕዳር ንምዃኑ ዝኸስስ ኣመኻሪ ቀዳማይ ሚኒስትር ኣብ ጉዳያት ምብራቕ ኣፍሪቃ ዝኾነ ጌታቸው ኣብ ዝሓለፈ ወርሒ እውን ንኣምባሳደር ኣሜሪካ ብምስናይ ናብ ሕሞራ በጽሑ ምስቶም ኣብ ተኸባብ ዘመሓድሩ ዘለው ሰብ መዝ ትኽልል ትግራይ ተራኺቡ ምንባሩ ዝዝከር እዩ ዘተ ሰላም ሱዳን ንቦርድ ሰላም ከቀርቢው ክብል ማዕኸን ዜናቲ አርቲ ወርልድ ጸብጽቡ ትልሚ ዘተ ሰላም ሱዳን ንቦርድ ሰላም ንውድብ ሕብራት ሃገራትን ከም ዝቀርብ ለኹ ዘተ ሰላም አሜሪካ ማሳድ ቦሎስ ምግላጾም ይተሓቢሩ ዘሎም ሓደ ኩናት ሱዳን ሰላማዊ ዕልባት ክርከበሉ ዝኽእል ትልሚ ከም ዝወፀን እቲ ዝወፀ ትልሚ በፕሬዝደንት አሜሪካ ዶናልድ ትራምፕ ዝሓረ ቦርድ ሰላም ንውድብ ሕብራት ሃገራትን ከም ዝቀርብ ላዕለዋይ አማኻሪ ጉዳያት ዓረብ አፍሪካን አሜሪካን ማሳድ ቦሎስ ይገልጹ ዘሎም ቦርድ ሰላም ጉዳይ ዘተ ሰላም ጋዛን ምርአይ ከም ዝጠየሸ ዝገለጹ ቦሎስ ኩናት ሱዳን በዘተ ሰላም ምፍታሕ ክሳብ ዝኾነ ንጋዛ ተጠየሸ ቦርድን ተራእዮ ከም ዘይጻባእ ምግላጾም ኣናዶሉ እውን ጸብጺ ይብሎም እቲ ዝወፀ ትልሚ ብኽልቲኦም ዝጸባእቲ ሓይልታት ተቐባልነት ክረክብ ከም ዝግባእን ቤት ምኽሪ ጸጥታ ውድብ ሕብራት ሃገራት በኣጀንዳ ክሕዞ ከም ዝግባእ ዝተዛረበቶም ኣማኻሪ ግደ ቦርድ ሰላም ርኡይ ከም ዝኸውን እውን ኣፍሊጦም ኣሎም ዳግመ ሕውየት ሱዳን ምርጋጽ 1.5 ቢልዮን ዶላር ኣብ ዝተሓተተሉ እዋን ንካቢኔ ሚኒስትራት ኣሜሪካ ምላሽ ዝሃቡ ቦሎስ ምስ ምቅራብ ጾም ረመዳን ህዝብ ሱዳን ምርጋዕን ቀረብ ሰብኣዊ ሓገዝን ክረክብ ከም ዝግባእ ምግላጾም ጸብጻብ ኣናዶሉ እውን ተመላኺቶሎም بخلا حبريتام أب بايتو سوماليا حنفش في شقاتيمو حيالو أبلات بايتو دما قوسيلو ماب زلو اللوان أبلات تقومتي أب محشات حق منجستين زوهاب دمتي أب زرقو اللوان أب بايتو سوماليا يقون تترعيلو ظلام قومتي أبلات بايتو نابتي بايتو بمأتويتات بمعتاو نتي بزعبة من محشات قوام زملكت أخيبان مزراق من برافة قبائي بمحازومن قونتي كمستل على معخنات الزيناوش تعدين حبير انزلوام أب منقو أبلات بايتو نحيلتات تان قونتي كمستفترز تقلت خينو أبال بايتو حقاقي كالد كادر زاريد زركبوم حيالو أبالات اتبايتو كم زغسلو تقليتهم كادر زاريد أبا جروب زقات مقدات دماغ هوسبيتال تعاقب اللهم مايكروفون مسارحتات دمسن بمسب باروم نايت علت أخيبا ملؤ بملؤ وانتشاريزيهم تقاومتي اتوم محاشات ملؤ زي كونون عدم منجست من واحد تدالو مخانو مخصو منجست فيدرال جنان زخسنات إقوالهم زينايت مالو قونت تخستد حرتي أمرار حبايتو قدمت مالي عسرت شمونت أبالات بايتو نزحالو أخيباتات زريقوم ينبزبل خاب سرحك قدمو سانو زعبني كبل سبوتنيك تبزي بلهم اتوم بفايلات إبستين زفلوت أبوزح مشترات زحاز مخانم زنقرلهم سندات زحلف عرب تأزاز بيت فرد أمريكا قال خفالهم دحري مزرقحهم دارقا أبم العالم رسون كتاعت فتيرب زل اللوان من قستات إثيوبيان إرتران ون مزقود داي بستحازر إتوتاتي وهاب اللهم اتوم حدش تسزرقح مزاقبتي أبم محبرة ومراقبتات أب منقو إرتران إثيوبيان ون سفحدة بمفتار اتوم فايلات بجبوت انتاي كم زقال حطوتات العلم اللهم اتي موداتو بسطاو قبناتن مسجار تحت عد موالد نسوتاو سرحات بزبلو جبنات تخصصو بشديش حملة 2010 عام فرنجي اب نيويورك تعاصيرو دحر ورحد ما بعثتنا حسب بمحنقتي نبسو قتيلو تباهيلو مويتو زتنقر جيفري إبستين أبرسزي أب بوزح كالوت قدات سليا مسجار جنزب نستفرالي وريتاوي كل حسابات نستفرالي جبنات نسمو سلازل على فايلاتو فولي أقدات نتنزلهم تحوش تخوينهم مترخيبهم لهم زوم فايلات بحفشة لعلى 6 مليون قطعة زحاز خوينهم زاقيد بتزاز بيت فرد لعلى 3.5 مليون قطعة تعبر عليه
ድማ ልዕሊ 200 ቪድዮታት ልዕሊ 180,000 ኣሳእልን ተዘርጊሕሎም ኣብቲ ፋይላት ዝተፈላለዩ መራሕቲ ሃገራት ፍሉጣት ሰባት ፖለቲከኛታት ሃብታማትን ንጉሳውያንን ስድራቤታት ብዝተፈላለዩ ምኽንያት ተጠቂሶም ስለዘለዉ ድማ ነቲ ዓውዲ ክትዕሙር ገይርዎሎም ኣብዚ ፋይላት መራሕቲ ኤርትራን ኢትዮጵያን ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ሃብታም ዓለም ኤለን መስክን ቢል ጌትስን ኣባላት ንጉሳዊ ስድራቤት ብሪጣንያ ቢሊዮነራትን ሕቡባት ሰባት ሚኒስትር ትምህርቲ ኢትዮጵያ ዶክተር ብርሃኑ ነጋን ብዝተፈላለዩ ምኽንያታት ናብቲ ፋይል ተጠቂሶም ኣለዎም እዞም ፋይላት ካብ ዝኾነ ምስ ኤፕስቴን ዝተኣሳሰረ ሰነዳት ኢሜይላት ቃለ ምስክርነትን ግዳያት ከሰስትን ጸብጻባት ቤት ፍርድን መዝገብ ብረራታት ጥብቆ ደብዳቤታትን ወዘተ ዝሓዙ ስለዝኾኑ ኩሎም እቶም ኣብዚ ፋይል ዝተጠቕሱ ሰባት ምስቲ ንሱ ዝኽሰሱ ልግበናት ግድን ምትሳር ዘሎም ከም ዘይኮኑ ኣየካታን እዚ ኮይኑ እናሃለወ ግን ኣብ ማሕበራዊ መራኸቢታት ንትንታነታትን ግምታትን እውን ቁልዕ ገይርዎሎም ኣብዚ ፋይላት ተጠቕሰ ጉዳይ ኤርትራን ኢትዮጵያን እውን ሓደ ካብ ሰፊሕ ትንታነ ዝወሃበሉ ዘሎ ዛዕባ ኮይኖም እቲ ብ28 ሓምለ 2018 ዝተጻሕፈ ምዃኑ ዝረአ ኢሜይል ሰዳዲ በዓል ኮይኑ ናብ መን ከም ዝተላእኸ ወይ ድማ ኣብቲ ኢሜይል ዝተተሓዙ ሰባት ግን ይርአን ምዝኻኸሪ ወይ ድማ ኖት ኢሉ ኣብ ዘስፈሮ ትሕዝቶ ድማ ንፕሬዚደንት ናይ ኢትዮጵያን ኤርትራን ኣዘራሪበዮም ምስ ቻይና ዝኾነ ይኹን ካልእ ተወሳኺ ስራሓት ከም ዘይገብሩን ተስማዕሚዖም ኣለዉ ሕጂ እቲ ሽጥራታት ስለ ዝተረድኦም ግደ ሓቂ ክልቴን ሃገራት ሓደ ናይ ምዃን ተኽእሎ እውን ኣሎ ዝብል ትሕዝቶ ዘለዎ ኮይኑ ይንበብ መንግስታት ኢትዮጵያን ኤርትራን ድማ ብዛዕባ ዝሃበ ወሪቶ እውን የለን ከም ዝፍለጥ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ ኣሕመድ ኣብ 2018 ናብ ስልጣን ድሕሪ ምምፁ ክልቴን ሃገራት እቲ ን20 ዓመታት ተበቲኹ ዝነበረ ዝምድና ናብ ነበር ብምምላስ ዝተፈላለዩ ስምምዓት ክገብራ ጀሚረን መንባርን እውን ይርስዓን ብኻልእ ሸነኽ ሚኒስትር ትምህርቲ ኢትዮጵያ ዶክተር ብርሃኑ ነጋ ምስ ኤፕስቴን ዝነበረ ርክባት ዘመልክት ኢሜይላት ተጠቂሱ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ይዘዋወር ኣሎ እቲ ኢሜይል ብርሃኑ ነጋ መራሒ ናይቲ ኣብ ኤርትራ ዓስኪሩ ዝንቀሳቐስ ዝነበረ ጉንበት 7 ተባሂሉ ዝፍለጥ ተቃውሞ ውድብ ኢትዮጵያ ኣብ ዝነበረሉ ዋና ብ2009 ኣቢሉ ዝተጻሕፈዎ ምዃኑ እውን ይዝነገር እዚ ፋይላት ተታሒዙ ኣብዚ ፋይላት ምጥቃስ ማለት ግብንኛነት ከም ዘየመልክት ኪላታት ሕጊ ምሕጹን ኣሎ ጄፍሪ ኤፕስቴን ኣይሁዳዊ ኣሜሪካዊ ኮይኑ ብ1953 ተወሊዱ ብ2019 ድማ ዝሞተ ኣዝዩ ኣካታዕን መንነቱ ብንጹር ንምፍላጥ ድማ ጸጋምን ዝኾነ ሰብ ምዃኑ ይዝነገር ኣሎ ዝበዝሕ ንጥፈታቱ ኣብ ክልል ሃብታማት ሰበስልጣናት ወቡባት ሰባት ዝንቀሳቐስ ፍልፍል ሃብቱ ዘይንገርን ዘይፍለጥን ሃብታም እውን ነይሩ ከም ተራ ኣውፋርን ገባር ሰናይን ዝፍለጠሉ መንነት እኳ እንተሎ ምስ ሓያል ጽልዋን ዝምድናን ዝሃነጸሉ ፖለቲከኛታት ነጋዶ ምሁራትን ንጉሳውያን ስድራ ቤታትን ዕርክነት ብምፍጣሪኡ ዝያዳ መንነት ሃኒጦም ነዚ ግን ኤፕስቴን ኣብ ልዕሊ ዕድመ ኣዋልድ ብምትላልን ብምስዳዕን ይምልምልን ዝተዋደደ ስርዒታዊ ጾታዊ ዓመጻት ይፍጽምን የፈጽምን መን የሰጋግረን ነይሩ ተባሂሉ ብሰፊሕ ዝኽሰስ እዚ ብባዕሉ ይኹን ብፈተውቱ ዝፍጸም ተግባራት ድማ ዝበዝሕ ግዜ ኣብ ናይ ብሕቲ ገዛውቲ ወይ ድማ ኣብታ ኣብ ካሪብያን ትርከብ ናይ ብሕቲ ደሴቱ ይፍጸም ከም ዝነበረ እዩ መዛግብቲ ቤት ፍርዲ ዘመላኽቶም معبالنا يقطر لهم تشاينا أب بررا مطبحات تجبر نفاري تسرح جميرام تشاينا بعلم تكنولوجيا حدش تاريخ بمصحافنا مجبرتنا حكمنا تكال فقاد ويدما ميديكال لايسنس رقبتنا نفاري هوسبيتال بوقعي إن بسرح كم زئتو تفليت علام بناي تشاينا ناي بعلى تكنولوجيا بتسرحت سي 900 زعينة نفاري استحانت زو هوسبيتال بفلايا بناي عيني إذن أفنتان ناي قص مطبحت زتكوريوم تانفاري كمد لاينتنا بزمنا وناي حكمنا ما أخل زغيرو كفلتات كم زلوا وعد نقر الله بوشت أدمات انقصقاس كلينيك ناي لابراتورو مرمران مطبحت مدالو تبوتاتات مولو ناي مطبحت كفل ويد ما سيرجري كال زون حيزالان توم ناي حكمنا مسارحتات كلهم أبوشت هاجري تشاينا استمرتوا أزيوم ركيو زخونه ناي مطبح سراحت ناي مسرح عقم زلوم كينهم كاب مسكرم كلتوجين شران حمشن جميرو ناي مفتن براتات كتجبر صنحت زانفاري تحج مولو ناي مطبح تغلغلوتي بالام عبد الحزن يوزلنا عام تخليتوجين شران شدشن دما نتن ناي بيلت اند رود مشارختن زخونه ناي حكمنا غلغلوت حصرات نزلون هاجرات بنطانا غلغلوت تلوخو تبصحن مخانو ونه مدي بلاو እዚ ፈጠራዚ ናይ ሕክምና አገልግሎት በመልክዕ ምድራዊት እንቅፋታት ወይ ድማ ጂኦግራፊካል ባሪየርስ ከይተገደበ ዝኾነ ቦታ ተበጽሐን መግባራ ሓዶሽ ናይ ቴክኖሎጂ ክፉት ማዕጾውን እዩ ከፊቱ ዘላም زخبركن انت ملكتنا زي مرداتاي مسيو حبريتات زساعت ون بزي خنبيتنا بزغصل بحدش معبالتات نراقبك خونيو ششنين منيلكم